اوف والله مليت حبيبي. ها حبيبتي، ها شدك؟ لا انا لو امك بالبيت مليت. لا انت ماليش دخل، وانا لقيت حل وراح اخلصك من عندها. انا بعد ما عندي شيء، مليت. انا اخلصك من عجلنا عندها. بيت؟ انا اخلصك حبيبتي، عندي الحل. ما شاء الله حبيبي. روحي. يما يما يما، لقيت لي بيت بمركز المدينة. شوف انا احبك، البارحة ما جيتني. يما لقيت لي بيت بمركز المدينة، شنو نشوف انا وياك؟ هيجي. ايه. وافرح بيك وبمستقبل جهالك. يلا دقومي يا يما قومي. ولو انا مريضه يا يما بس ما يخالف. دقومي. اروح ياك. يما قد هاي السيارة تودينا للبيت وهذا العنوان، انا راح اشتري سجاير واجيك، خليه يمك. نفرين طالع، نفرين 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 طالع، نفرين نفرين نفرين. سايقنا هذا النفر احنا نشيله مال الحجي، يلا اصعد. لا يما اوقف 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 يما اوقف. بني قال راح اجيب يما انا ادفع سجاير. كروتك، يما انا ادفع كروتك، ما أدفع. بني قال خلنا نروح اجيب سجاير وارجع هسه. لا يما نزلني وين نزلني. نازله؟ تعال انا ادفع كروتك. لا يما حجية انزل تعال. انزل انا انزل. انتظره حجية، محتاجه شيء؟ لا والله حبيبي، انا اصلا قلت له اطرد امك من البيت على مود يصفرنا الجو، وهسه ما حد بالبيت. لا بشرف ايش قلتي لي؟ اي قلت له والله حبيبي. يا عمري. عمو. حبيبي هو واحد ظنك. انت وين تحجين؟ خاينه، انا على مود طلعت امي، لا خاينه. عجي الله يساعدك. هلا يما، هلا بيك. شو من شلون؟ الصبح هنا، من 7 انت هنا. اي يما منتظره ابني راح يجيب سجاير وقال هسه جيت وخلاني. محتاجه شيء هاي؟ لا يما سلامتك. الله عليك. الله يحفظك. هسه يجيني يما، انا ظل بالي يمي، قلت خاف صار بي شيء، خاف اخذوه الشرطة. اذا محتاجه شيء قل لي. يما رحمة الله على والديك يا يما. اخذ راحتك. الله يسلمك. سلام، الف هلا، حياك الله. شلونك؟ اقول لك لا مريم من الصبح هنا، من 7 الصبح تقريبا قاعد هنا. اي سالتها تقول لي انا ابني عافني هنا وراح. انا منتبه لها خطيه، هسه خليني اشوف قضيتها شنو. حجية صباح الخير. صباح النور يما. حجية اشوفك من الصبح قاعدة لهنا، منتظره احد؟ خير يما، خو ما رايد شيء، ضايقتك اقوم؟ لا والله حجية، انا من اشوف لي مرة كبيرة اعتبرها مثل امي الله يرحمها، وانت يرحمها. كسرتي قلبي. خاف محتاجه احد، لا يما. منتظره احد، اذا عندك رقم تليفونه ادق لك منتظره عليه. ابني من الصبح لجاي، قعدني بالسيارة قال خلنا نراويك البيت وراح، اشوف لحد الان ما جاي، وانطانا هاي الورقة. بلكي يشوف بيها رقم شيء، ظل بالي يمه انا ماشي. وتخابره لي. ماشي، صار. اي والله تدللين. فدوى لعينك يا يمه. تدللين. كل من يجد هذه المرأة يسلمه. حجية انت متأكدة قال لك ابنك ارجع؟ اي يمه بس لا صار بيه شيء، طمنا عليه يمه. حجية ابنك ابن كلب. ليش يمه؟ كاتب كل من يجد هذه المرأة يسلمها إلى دار المسنين والعجزة. يا يمه رب زعلان علي، والله ما عندي غيره، وين يروح باقي الدنيا ابني هذا؟ يمه لا تخافين، لا تخافين. يمه ما عندي غيره، وين لا تخافين، يروح؟ انا مثل ابنك حجية، مثل ابنك انا. اجيب لك اكل خاف ما ماكلت من الصبح. يا يمه والله ظل بالي يمي، خاف صار بي شيء. يا يمه. حجية، حجية قوم وياي. لا يمه، قوم أنا وياي اخذك البيت، احنا عراقيين كلنا هالغيرة، قومي. ما انا يطقني طوف بس كون هو ما بي شيء. يما لا تحقني صديق وديني للمستشفى، لان انا عندي ضغط وارتفاع ضغطي. وخايفة على بنية وقلبي يم بنية اخذك هسه. المستشفى وبعدين اخذك البيت، تدللين. يا يما تدول عيني. Oh. يما حاكيني يما، يما لا، يما لا. صدق تهجرني وتروح، فززت بي الجروح، الهضوم بجفاك والهم كلفتني، وثمن غالي الليالي كلفتني، الهضوم بجفاك والهم كلفتني، وثمن غالي الليالي كلفتني، اصبعي وعمري يا ابني كلفتني، وغزال الشيب يحدي الكبر بيا، يا ابني يا ابني يا ابني. طشرنا الوكيت، طشرنا الوكيت.